هي نه اڄ اسان سان توهان ڏاڍي ڪئي آ. ايڏي ننڊ ڪئي اٿئون. اها خبر ڪونهي هو به اسان جو ڀاء آ، فنڪار دوست آ. پر اسان ننڊ ڪئي آ، اسان کي خبر نه آهي ته اسان هتي مان پاڻ چوان ٿو مان ڊرامو هتي ڪرڻ آيو آهيان يا پنهنجي ڀيڻ اٿارڻ آيو آهيان. نه ننڊ ڪري هوڏي ڀڄي هوڏي ڀڄي نه ننڊ اچي نه رات کٽي وري تهان ويٺا آهيو نه تهان مان جان ڇٽي وڃون ته اسان ڪاڏي وڃون. هي توهان جون محبتون هڪڙي ڀرپور تاڙي وڄايو. گهوٽ جي لاء به تاڙي وڄايو. وڏي تاڙي وڄايو. گهوٽ صاحب مبارڪون هجن توهان کي برباد ٿيڻ جون. اڄ خوش آ پوء وري الله ڪندو ته اڳتي سڀاڻي کان وٺي پوء وري جيڪي ڇڙا آهن کلندا ويهي سڳڙا ته کلن به ڪونه ٿا انهن کي خبر هوندي ته ڪهڙي حالت آ. سائين توهان ڏيندا وڃو مان صبح جو ڀيڻ جو ڏاجو وٺندس. ڏيندا وڃو ڏيندا وڃو. صحيح ٿو چوان نه؟ شادي شده مرد توهان ڇا ٿا سمجهو؟ اهو سوير هتي بيٺو هجان اسان جو هڪڙو دوست هو ان کي اچي نڇ آئي، نڇ ٿيندي آهي نڇ، اڇ هڻ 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 نڇ همراهه جي ختم ئي ڪونه ٿئي، سڀ سوراخ بند ڪري پاڻي پيتائين، مقصد نڪ بند ڪري پاڻي پيتائين، توهان ڪاڏي ڀڳا ٿا وڃو؟ جي نڪ بند ڪري پاڻي پيتائين، چيائين شڪر آ ختم ٿي وئي. ۽ اوچتو جو نڇ آيس همراهه جي ڪانچ پيرن ۾. هيڏي هوڏي ڏسي چيائين، چيائين يار اڄ ياد ڪرڻ واري ته حد ڪري ڇڏي. سڀني دوستن جي مهرباني، اسان جا دوست اسان سان گڏجي آيا آهن جيڪي هي اسان کي نالن جي يار مون کي خبر ڪونهي. سائين رياض حسين، سائين عبدالجبار، بسم الله مرشد، بسم الله بابا. گستاخي معاف هي اسان جو ڌنڌو آ سمجهو دعا ڪجو سائين جي لاء هڪڙي ڀرپور تاڙي وڄايو ڀرپور تاڙي وڄايو تاڙي ٿوري تيز وڄايو نه واه سهڻا واه ها ائين تاڙي وڄائبي آ ائين وڄائبي آ سمجهه ۾ ڳالهه اچي ئي نه ته اڇلايانس ٿو الله ٻيو ڏيندو. يار هي ته ڇو ٿو مارو الله ڪاڏي هليو ويو آ نڀاڳو. صبح کان اچي نڪتو آ ڏوڪڙ ڏي چئي مونکي ڏوڪڙ ڏي مان چيو وڃ وڃي ڇي ٻي وٿ وڃي هاڻي خبر ناهي الائي ڪهڙي پاسي هليو اري منهنجا سڳا پٽ. انهيء ڀائو سعيد ڏي ووڻن ڏي وٺي ويو هي ڇا؟ اڙي ائين ٻوٿ نه ڪر مون کي پنهنجي ڪتي ياد ٿي اچي. هيڏي آ هيڏي ڇا مسئلو ڇا ڇو ٿو روئين؟ بابا. بابا. جيڪي تو مون کي خرچي ڏني نه. مان توکي خرچي ڏني. مان دڪان تي چوپڙي ورتي سولنگ جا ننڍا ٻار بوجا ڏئي پوري آيم. معنيٰ تون چوپڙي وٺڻ توکي بوجا ڏئي پوري آ؟ پوري آ. پوء تو ڪجهه نه ڪيو؟ مان ڀڳومانس پر پويان ويومانس. پويان ويس. در وڃي کڙڪايم ٺڪ ٺڪ ٺڪ. ٺڪ ٺڪ ٺڪ. هڪڙو پوڙهو نڪري آيو. پوڙهو نڪري آيو. جهلي چماٽائين چيائين گڏايا پٽ هيڏي ڇو آيو آهين؟ پوء ته به تو ڪجهه ڪونه ڪيو. مان ڇا ڪيان توکي ئي چيائين نه گڏهه ته. پٽ مان گڏهه جو مون کي چئي ته پوء ماڻهي کي شابس آ. وري ويومانس. وري ويس. ٺڪ ٺڪ ڪري در کڙڪايومانس. وري دروازو کڙڪائيس. ڇو ته بابا مان توتي ويو آهيان مون ۾ ته غيرت آهي. بلڪل بلڪل. ٺڪ ٺڪ ڪيم وري چاچو نڪري آيو. وري چاچو نڪري آيو. چاچي کي چيم ها. تنهنجو ڇوڪرو مون کان چوپڙي ڦري آيو آ. چوپڙي ڦري آيو. هي ڏسي ويو مون ڏي. مان هيڏي ڏٺم ڪير ڪونه هو. ها. هيڏي ڏٺم ڪير ڪونه هو. ڪير ڪونه هو. چپ چپ ڪري گود لاهي ڀڄي ويمانس. چو ٿا خبردار دروازو بند ڪر هيڏي ٿو اچي. هي اسان جي گهر ايندو ڇا؟ باقي ڇا؟ پر بابا. هم. ٻڌ. ها. هو ڪران. ڇا هوء ڪرايائين؟ چئي ننڍي هوندي تو ڪئي. ڇا مون ننڍي هوندي ڪئي؟ ٿورو ڳالهه کي کول، منهنجون گهڻيون عادتون آهن. ڪهڙيون؟ ڪهڙيون ڪهڙيون عادتون اٿئي بابا؟ ڇڏ اهي نه پڇ، وري تون نه انهن تي هيڏي پئين. اها ته امان چوندي آهي ته پڻهين باٽ بل راند کيڏيندو آ. ها اها باٽ بل کيڏيندو آ ۽ بال به ڏسيندو آهيانس. بال ته ڏسيندو آهين پر تنهنجو بال صحيح ناهي. اڙي تو چيڪ ڪئي ئي ڪونهي. اصل ۾ امان به چئي تنهنجي پيء جو بال صحيح هوندو آهي تو جهڙي جنس ڄمي آ ههڙي. اڙي بابا لوڊ شيڊنگ جو دور هو، لوڊ شيڊنگ جي وڏي. لوڊ شيڊنگ جو دور. لائيٽ اڃا هيڏو اڃا معنيٰ بلب ٻري وري معنيٰ اهو جيڪو آهي سو وري هليو وڃي. پوء معنيٰ گير اڳتي گير پوئتي تو وارو تو جهڙو ڪنو ڇورو ٻاهر هل. پوء ٻه ٽي منٽ صبر ڪئي آ ميڻ بتي وٺي جي آ. نڀاڳا طوفان لڳو نواز شريف جي حڪومت هئي. طوفان لڳو. طوفان لڳو معنيٰ سڄي ميڻ بتي بند ٿي وئي. اڇا. ها ڇا ڪيان. پر بابا ڳالهه ٻڌ نه. ها. مان امان ۽ تنهنجي فلم گهر ۾ ڏسي ڏسي ٿڪجي پيو آهيان. پوء تون فلم نه ڏس نه، وچ تي اچ نه ٺونشا هڻون. آء توهان امان ۽ هي فلم ڪيئن ٿا ڪن؟ ڊز ڊزان ڏنڊن ۾ هٿ ڌري هي ڇڪي ڌري هو ڇڪي اهو ڇڪ ڇڪان ڇا آهي؟ اهو ڇڪ ڇڪان جو معنيٰ آهي وٺ وٺان. معنيٰ وٺ وٺان. وٺ وٺان. امان وري چوندي آهي پڻهين چوندو آهي پٽ پٽان. نه اهو ته جيڪا شيء پٽبي ان کي پٽ پٽان ڪبو نه. پر ڳالهه ٻڌ بابا. ها. اهي شادي ڪران. شادي تنهنجي ڪڏهن؟ ها جوان ٿي ويو آهيان. نڀاڳا! شرم ڪر، حيا ڪر، غيرت ڪر. شرم منهنجي پڦيء جو نالو آهي، باقي حيا تنهنجو نالو آهي، ڪجهه به ناهي. چريا! تون ڇو ٿو روئين بابا؟ شادي جي ڳالهه ٿو ڪرين. ڇو؟ ياد ڪر جڏهن ماڻهي بيمار هئي. ها. پورا ڇهه مهينا مان توکي پنهنجي کير تي تاتيو آهي. بابا. ته تون منهنجو سوچ نه. ماڻهو چون ٿا ته تون هيڏانهن رياض چنڙ جي کير تي تاتيل آهين، ٿلهو آ نه. ان حساب سان ان جو فيٽر به صحيح آ. تواري فيٽر ۾ نپل ڪانهي ڪا. نه کير هن جو هجي نپل مان وجهي ڇو ڪنهن وات ۾. لعنت ڪا پئي مان به چوان ڇوري کان اهو کير هلندو ئي هيٺ ڪونه هو. بابا تنهنجي شادي ڪرايان پر ڪٿان شادي ڪرايان ياد. گهر ۾. وري گهر جو گهر ۾ ڪٿي آ بابا. گهر ۾ ڪهڙا ڪهڙا ٿا. چار ڀاتي هڪڙو تون. هڪڙو مان. هڪڙو مان. تون ته هوندو ڪونه آهين. نه مان نه هوندو آهيان رياض چنڙ ايندو آ. پوء به اتي سولنگي 20 روپيا وارو پيڪيج ڪري هليا ويندا آهن. ها ڄڻ زونگ ئي سم ٿا هلائين. لک لعنت اٿئي. معنيٰ هڪڙو تون. هڪڙو منٽ معنيٰ کانگهارو نڪري کائي وڃي. هڪڙو مان. هڪڙو تون. هڪڙو تون. هڪڙو مان. هڪڙي تنهنجي ماء. هڪڙي منهنجي ماء. ٻي منهنجي ماء. هڪڙي تنهنجي ماء. ها. تو ڪنهن سان شادي ڪئي؟ مان ته پٽ ماڻهين سان ڪئي آ. پوء برابر مامي وارن جو سڱ توهان ڏي ڇئي ٿو نه؟ ڇا مطلب؟ مطلب مان ٿو چوان ته مان به ماڻهين سان. لک لعنت اٿئي ڪتي آ پٽ ماڻهو يهودي. چئجو ڇو آهين ڇا؟ ڇا ايڏي ڪاري تنهنجو اسلام ۾ حرام آ؟ صبح جو ڏاڏي اٿي ٿي نه هيئن ٿي ڪري آء لو يو. آء لو يو ڪونه ٿي چئي هو چئي ٿي آء لو يو ٿو ٿو. چئجو چئين ٻه چميون هيڏانهن ٿي ٻه چميون هيڏانهن ٿي. اڙي اهو پيار ٿي ڪري مان ٻه چمان هيڏي ڏي هڻي عقل ڪر عقل پيار ڪر. ٿي ڪري هن جي متان هڻي بيٽري خراب ڪري وجهين. وات ۾ ڏند به ڪونه اٿس پوء به چئي ٿي ٺلنگي ٺلنگي. نه اهو چئي ٿي پر معنيٰ تون چريا عقل ڪر بيٽري مان دونهان نڪري ويندا. بابا. تون هڪڙو ڪم ڪر نه. ڪهڙو؟ تون ڇوڪري ڦاساء. ڇوڪري ڦاسايان؟ ڇوڪري ڦاساء اڳتي ڪم مان پاڻهي ٿو کڻان. آ بس تون هل پر ڀلا. ڦاساڻي اهڙي اٿئي پوري پاڙي کي معنيٰ خوش ڪري. ڪجهه مان وقت نه معنيٰ قرب ۾ پيار ۾. اڇا. معنيٰ ڄڻ زونگ سم هجي جيڪو هجي ڳالهائي هليو وڃي. هل بابا. ها صحيح آ بابا. هاڻي مان تنهنجو شادي جو حڪم ٿو ڏيان. ها ڀت جو سڏ به ڏين. دوستو، عزيزو، ڀائرو ۽ ڀينرو. منهنجا عزيزو، هن مهيني جي ڇٽيهين تاريخ تي مان ڇورو ٿو پرڻايان. صحيح. ۽ پاٽوڙا اسان وٽ آهن، ڀت کڻي اچجو گڏي کائينداسين. صحيح صحيح. هاڻي بيهه بابا مان دعوت ڏيان تنهنجي باري ۾. تون به دعوت ڏي. دوستو! ڀينريون ڪٿي آهن ڀينريون؟ هي ماڻهي ويٺي آهي. ها هيڏانهن. مان توهان کي صفا ننڍڙي دعوت ٿو ڏيان. نه ٿوري وڏي ڏي جنهن مان نڪري به سگهن. جمعي ڏينهن 2 بجي منهنجي پيء جو ڪانڌ بوء کائي هليا وڃجو. صحيح آ. ڇو پٽ اڃا منهنجي شادي ڪونهي اڳ ۾ ئي مون کي ماريندو. نه ڇٽيهين تاريخ وري مهيني ۾ ڪيڏانهن آهي؟ نه بابا مهينو سڄو. مهينو سڄو. ۽ 6 مٿو هڻي ستين ٿي نه. مٿان 6 هڻان ٿي اها ڳالهه ڪر نه معنيٰ ستڙيو ڄائو آهين الائي ڇا؟ تڏهن چوان ٿو هاڻ تون شادي معنيٰ ڇوڪري ڦاساء. ها. بس تون هوڏانهن معنيٰ تون معنيٰ جيئن ڇوڪري ڦاسائين نه. بابا هڪڙي خواهش منهنجي اٿئي. وري ڪهڙي؟ ڇوڪري دٻا پيڪ هجي مون ته ڪلي به ڪانه ڇڏي. دٻا پيڪ هوندي ميموري ڪارڊ مان پاڻهي پنهنجو هجندومانس. هڙي وا. سڄو معنيٰ منهنجو ميموري ڪارڊ هجي. اڳ ۾ به سمٽ واري هجيس. اڳ ۾ به هڻي امان يو ايس بي ساڙي وڌئي ميموري ڪارڊ پاڇي ۾. اڙي نه اهو چارجر وارو ٿلهو هو نه. ان حساب سان صحيح نه آهي ٻڌي ته. ٺيڪ آ هاڻي مان موڪليان ٿو ڇوڪري جيڪا به اچي تون ڪم کي پٽ. هل ٺيڪ آ بابا. پر پهريان هيٺان پٽجان مٿان مان پاڻهي پٽيندس. بس ائين ئي ٿو ڪيانس. ٺيڪ ويڪ. ها ٺيڪ ويڪ. ڇڪ ڪم کي. هل پٽ هل. اهڙا پيء ڇا اسان شادي ڪئي سين. الله ڪري بابا ڪو کدڙا کڻي وڃن پرتي. الله سائين. سدائين پاڻيء جو مينهن وسائي ڏي، ڪڏهن ڇوڪرين جو مينهن وساء. هڪ ڏينهن ڪيچ ڪيان، 10 رپيا قائداعظم منهنجو پيء آهي. هڪ ڏينهن ڪيچ ڪيان، باقي اڇلائي ڏيندس ماڇين کي. دعا گهران. ايندي آ؟ ڪٿي آ؟ هو ڪاٿي آ جيڪو تيل تي ڊانس پيو ڪري ڪارو؟ سامهون ويٺو آ. Welcome, welcome. Dance ڀلي هيس. باقاعده هن ٻنيء ۾ کڏا اچي ويا آهن. الله ڪري رڳو فصل اچي هن زمين ۾. الائي ڇا ٿي ڪري. ابا وري ڇا ٿو هلائي؟ اجي اهو جي سڄڻ سوا منهنجو پيء آ جا. بابو ته گهر ويو. تون به الائي ته ڀلا اڳيان مثالون پويان مائي. وڏا ڏنڊا کڻي ڇڏايا اٿئي غربت تي. هلائيندي گهوٽ وڃي ڪنڊياري اين سي ڪٽرائڻ.